پاکستان نیشنل پارٹی ءِ ڈپٹی اوورسیز سیکرٹری شاہد گچکی ءِ شرپ ءَ پارٹی ءِ سیکرٹریٹ تربت ءَ یک دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءِ پاگواجہ بی این پی عوامی ءِ بنجاہی سینئر کمک کارمستر میر غفور احمد بزنجو بوتگ۔ راہشوناں تران کنان ءَ گوشتگ کہ سید احسان شاہ ءِ سروکی ءَ بی این پی عوامی ملک ءِ لس مہلوک ءِ سیاسی ءُ بنکی حقانی ہاترا جہد ءُ کوشست کنگ ءَ انت۔ گوستگیں سرکار ءِ وہد ءَ کہول پرستی سیاست کنگ بوتگ، بلے مئے پارٹی پالیسی ابید ءِ تعصب مہلوک ءِ ہزمت ءَ کنت۔ ہمک میتگ ءُ دمگ ءَ دیمروی کار برجاہ انت۔ مردماں روزگار دیگ ءِ جہد ہم بوہگ ءَ انت۔ آہاں گوشتگ کہ شاہد گچکی ءِ پارٹی ءِ واستہ کار ءُ ہزمت ستا کرز انت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔